الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا أبي القاسم محمد آدائهم اجمعین اما بعد فقط قال سبحانه تعالى في كلامه المجيد بسم الله الرحمن الرحيم قل ان كانت لكم الدار الاخره عند الله خالصه من دون الناس فتمنوا الموت ان كنتم صادقين صدق الله العلي العظيم صلوا على محمد عزیزان گرامی قدر دعا ہے اللہ جل شانہ حق محمد و آل محمد ساری اس عبادت کو قبول اور منظور فرمائے اور اس علاقے میں امن نصیب فرمائے اور آباد و شاد رکھے پوری دنیا دے جتنے مسلمان اللہ دی توحید تے ایمان رکھتے ہیں حضور دے ختم نبوت تے ایمان رکھتے ہیں قرآن دے لا ریب ہون تے یقین رکھتے ہیں اور حضور دے بے عیب ہون دا یقین رکھتے ہیں ماشاءاللہ ماشاءاللہ سارے مسلمان ایک عقیدے تے اکٹھے نے وہ عقیدہ ہزار اختلافات دے بعد اختلاف اچ نہیں آ سکیا وہ عقیدہ ایک جدے تے مسلمان اکٹھے نے بڑے جو ہے عقائد مختلف ہو گئے فقہ چ اختلاف ہو گیا نماز دے طریقے چ اختلاف ہو گیا روزے دے ٹائم چ اختلاف ہو گیا ہزار اختلافات دے باوجود ایک عقیدہ ایسا ہے جتھے پوری دنیا آج بھی ایک ہے اور انشاءاللہ ایک رہ گیا جڑی گل سانجھی ہوگی وہ کرنی چاہیے جڑی اختلافی گل ہوگی وہ دوہرانا بھی نہیں چاہیے اس واسطے کہ چھوٹا گوشت سارے کھا لیں دنے چھوٹا گوشت سارے کھا لیں بڑا کئی کھان دے نہیں کئی نہیں کھان دے بڑا ہوئے تو اختلاف ہو سکتا ہے ماشاءاللہ بڑا گوشت ہوئے تو اختلاف ہو سکتا ہے کوئی بندہ کہہ سکتا ہے میں تنے کدھی کھا دا لیکن یہ ممکن نہیں ہویا پہ کسے مقام تے کسے آکھیا ہوئے میں نکاری کری نکھا دا یہ دا مطلب بے بے کوشش کر کے شاید وہ پکانی چاہی تھی ہے جتا تے اختلاف نہ ہو میں کوشش کر کے وہ موضوع پڑھنا چاہنا جتا تے اختلاف نہ ہو پوری دنیا دے مسلمان ایک عقیدے تے متفق رہے اور وہ عقیدہ دا نہ ہے آخرت عقیدہ آخرت اور دنیا دے ہر مسلمان فکر آخرت ہے جیرا بندہ روزنیاں پانچ پوریاں نمازوں پڑھتا ہے وہ تے ذہن چ بھی فکر آخرت ہے جڑا مہینے چ چار پانچ واری پڑھتا ہے وہ تے ذہن چ بھی فکر آخرت ہے جڑا سال بعد عید والے دن ضرور پڑھتا ہے وہ تے ذہن چ بھی فکر آخرت ہے کوئی بندہ مسلمان ایسا نہیں جدے ذہن چ آخرت دی فکر نہیں اور کوئی مسلمان ایسا نہیں جنوں آخرت دا یقین نہیں پوری دنیا نو پتہ ہے کہ قیامت آئے گی وہ دا نام آخرت ہے آخرت ایسا ہی ہے جی میں سال بعد سکولہ ہے جی کتی مارچ آؤں گئی ہے کتی مارچ میں نتیجے نکل دے اس سارا سال جیڑے بال رات میں بتیاں رکھ کے یہ پڑھ دے نا انہوں نے ذہن ہے جی کتی مارچ ہوں گئی جیڑے بچے دے ذہن جو کتی مارچ نکل جائے وہ بھی نالائک ہو جاندہ ہے تو جیڑے مسلمان دے ذہن جو قیامت نکل جائے وہ بھی نالائک سبحان اللہ مسلمان جڑا چھوٹا موٹا عمل کردا نا جی دین تے وہ دے وچ صرف وہ قیامت تے ہے خوف جے تھوڑا بہت ہو رہے تھے اس واسطے جڑا بندہ زیادہ غلطیاں کرے تے برائیاں کرے لوگ آندے نے اینو تے آخرت وی یاد نہیں اے دا مطلب اے نکلیا کہ آخرت نو یاد رکھنا چاہیدا ہے عمل جتنے بندے کر رہے نے انہاں دے پیچھے آخرت ہی ہے آخرت واسطے ہی بندے سارا کچھ کر رہے ہیں ماشاءاللہ آخرت کی ہے آخرت دے وچ ہی جتھے بندے دلچسپی دا اظہار کرتے ہیں توجہ رکھنا اینا پہاڑا ہے چھے اسی پھنس گئے اسی دینے چیتی روڈ تو ٹرے ہیں تے اس پورے پہاڑ دے بچے بڑے جا راج آبادیاں بھی آئیں نے سٹاپ بھی آئے نے لیکن سانو کسے سٹاپ نہ غرض نہیں سی
ساڈے ذہن وچ اکو ہی لفظ سی باگڑیاں ٹھیک ہے نا جی سانو پورے علاقے نال کوئی غرض نہیں کیونکہ ساڈے ذہن وچ لفظ سی باگڑیاں جیسا باگڑیاں جانا ہے جڑا کوئی بندہ ملیا اونوں آکھیا باگڑیاں کتھے رہے جڑا دکاندار ملیا اونوں آکھیا باگڑیاں کتھے رہے جڑا کوئی موٹر سائیکل والا ملیا کلو جی کی ہویا باگڑیاں کتھے رہے جتھے کوئی بندہ نظر نہیں لایا اوتھے قبر آ گئے ہاں تے باگڑیاں کون دسے گا میرا مقصد ہے کہ میں مجلس سے پہنچنا ہے یہ مطلب پورا جہلم چھڈ کے پورا دینا چھڈ کے پورا علاقہ چھڈ کے پورے پہاڑ چھڈ کے باگڑیاں باگڑیاں گرم پانی ہے ہاوی ہے گرم تھم نے سپ دھوئے نے کی کچھ ہے لیکن پورے مسلمان دے دل وچ آخرت ہے نا ساری آخرت نال غرض نہیں جی مینو غرض سی نا صرف مجلس نال پوری دنیا نو آخرت جہد نال غرض ہے وہ نام جنت ہے جنت ایک ایسی شے ہے جڑی آخرت وچ دلچسپ ہے اودے تے ایڈا کو مزہ ہے سبحان اللہ بھائی مسلمان آپس وچ پاویں روز لڑن اس گل تے سارے اکٹھے ہاں اس جگہ دا نام جنت اے نہیں پتہ لگا کہ اللہ بنا کے دی سن چھڑی اے میں صاحب ہی لگا اس واسطے کہ 15 20 گھر 100 گھر شیاں دا ہوے نا تے تے علام لگے ہن ہر گھر دے اوتے ایک گھر وچ خالی ہو گئے اودے تے چڈا وی کالا کوئی نہ ہو گئے او کسے بندا اے لطیف نو آکھے نا تے تینو مفت دے نیا تو او اندے مفت کول رکھو میں مصیبت نو پھڑ کر تے مصیبت کا دی انہاں نے تساں تے کدی کوڑا کڈ لیا کدی حرام کڈ لیا کدی مجلس کرا دے کدی کونڈیاں دا ختم کدی حاضری تے میں کتے پاس جاگا اے دا مطلب ماحول پسند نہ ہوے تے بندے مفت وی شاید بول دے کر بندے رام چ لڑکے بھی لوگ نہیں
نماز کا مقصد جنت چ گھر بنوانا ہے ہی نہیں، او دا مقصد ہو رہے میں قرآن چ پڑھ دینا، وہی پڑھ دینا بسم اللہ، روزہ حج زکات سارے چنگے کام نے، انہاں سارے کاماں نال جنت چ گھر نہیں بندا۔ پہلا میں نماز دی گل کرنا کہ نماز اللہ نے سارے تے واجب کیوں کیتی ہے، ٹھیک ہے جناب؟ نماز جنت چ گھر بنوان دی ذمہ داری چکدی نہیں۔ خالق فرماندا ہے بسم اللہ الرحمن الرحیم 21:12 پہلی آیت، خالق فرماندا ہے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، نماز روکتی ہے برے کاموں سے اور بے حیائی کی باتوں سے۔ نماز کا صرف ایک مقصد ہے جو قرآن بیان کیتا ہے کہ یہ لوکاں نوں روکدی ہے برے کاموں تو تے بے حیائی دے کاموں تو۔ یہ مطلب ہے نماز لوکاں نوں برائیاں تو منع کردی ہے، جنت کی ذمہ داری نہیں لیتی۔ آباد اشاد اگے اگے روزہ، روزے دی آیت پڑھ دے بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، خالق کائنات دی آواز آئی، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، ایمان والو ہم نے تم پر روزے اس لیے لکھے فرض کیے تاکہ تم متقی بن جاؤ۔ اس کا مطلب ہے روزہ کرتے ہوئے متقی بناتا ہے، جنت کی ذمہ داری نہیں لے۔ ٹھیک ہے جناب، پھر زکات والی آیت میں قرآن چوں پڑھ دینا، خالق کائنات دی آواز ہے کہ الصلاۃ و آتوا الزکاۃ وقرضوا اللہ قرضا حسنا، یہ جو زکات ہے نا یہ اللہ پر قرض ہے، کمال ہوگی وہ قریبی نہیں، تم پیسے دے غریب نو قرضہ میرے تے چڑھ جائے گا، تو دینا ہے اپنی حیثیت کے مطابق، میں واپس کرنا ہے اپنی حیثیت، پیسے تو غریب نو دینا ہے تے قرضہ اللہ تے چڑھ جائے گا۔ حج واجب کیوں ہے؟ قرآن حکیم سورہ مبارکہ حج، خالق فرماتا ہے حبیب ان لوگوں سے کہتے ہیں میرے گھر کا طواف کرے اور دلوں کے میل صاف کر لے، حج نال دل دکھدے نے، سٹاپ تو کوئی شاید نہ لبے جو اس کر ہی ہونے نا۔ نماز، روزہ، حج تے زکات، میں چار آیتا قرآن چو پڑھیاں نے، یہ ساری تیاری نے جنت تے جان دی۔ نماز پڑھ کے برے کاموں تو بچ جاؤ، روزہ رکھ کے متقی بن جاؤ، حج کر کے دلاں دے محل صاف کر لو، تے زکات دے کے اللہ نو قرض دے لو، یہ ساری تیاری ہے۔ تیاری کر لیے نا، کرنی چاہیے تھی، بھائی تیاری کرا گے نا کدھر جا کے نا، جہاں بندے اتنے تشریف لے آئے ہو تیاری کر کے ہی آیا ہے۔ یہ مطلب ہے کہ نماز تیاری ہے، حج تیاری ہے، روزہ تیاری ہے، زکات تیاری ہے، کا دی جنت دی، گھر اچھے کنے بڑھنا ہے وہ آیت وکھری ہے، میں پڑھ لگا جی تیار ہو رہے ہیں، گل مذہب کی نہیں۔ دیکھو میری گل سنو، یہ لینٹر پانا ہوئے اس علاقے چ تو وہ ہلدی پی تھی کالیاں مرچا پی کی پی اسلام آباد کسی لینٹر پانا ہو تو پھر اچھا مسلمان لینٹر پانا ہو تو مسجد جی، گرجا بنا ہو سیمنٹ اتنے دی سریا ریت، یہ مطلب ہے لینٹر کا کوریا ایک ہے، لینٹر کا کوریا ایک ہے، وہ تھی بھاوے مسجد سے پاؤ، بھاوے گرجے سے پاؤ، بھاوے مندر بناؤ، بھاوے کوئی اپنا بینک بناؤ، سکول بناؤ، لینٹر کا کوریا ایک ہے۔ لو جناب، قرآن میرے ہاتھ شیعہ رہو، سنی رہو، وابی رہو، دیوبندی رہو،
جنت چ مکان بنان دا کلیا ہے سبحان اللہ میں مطمئن ہاں جنت جس گھر بنوانا نا کلیا ہوتا ہے بجیے پھر قرآن بسم اللہ الرحمن الرحیم خالق فرمانے کل انکانت لکم دار الاخرت میرے حبیب ان لوگوں سے کہہ دے اگر آخرت میں کوئی گھر چاہتے ہیں کلچر دی کہ گدڑ مارنا ہو بولو بولو
ਤੇ ਸਮਾਨ ਕਿਦਾ ਕਰਾ ਜੇ ਸ਼ੇਰ ਦਾ ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਦੁਸ਼ਮਣ ਨੂੰ ਕਮਜ਼ੋਰ ਨਹੀਂ ਸਮਝਦਾ ਈਸਾਈ ਜਿੰਨੇ ਝੂਠੇ ਸਨ ਨਾ ਮੁਹੰਮਦ ਨੇ ਉਹਨਾਂ ਨਾਲੋਂ ਵੱਧ ਸੱਚੇ ਖੜੇ
ਘਰ ਸਾਡਾ ਨਾ ਕੋਈ ਇੱਥੇ ਆਪਣਾ ਤੇ ਨਾ ਕੋਈ ਇੱਥੇ ਆਪਣਾ, ਸਾਡਾ ਘਰ ਜੋ ਆਪਣਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਮੈਂ ਗੁਜਰਾਂ ਵਾਲੇ ਤੋਂ ਵਾਹਵਾ ਫਾਸਲਾ ਕਰਕੇ ਇੱਥੇ ਆ ਗਿਆ। ਯਕੀਨ ਕਰੋ ਇਹਨਾਂ ਘਰਾਂ ਚੋਂ ਮੇਰਾ ਘਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਨੂੰ ਪਤਾ ਮੇਰਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਂ ਵੀ ਜਾਣਦਾ ਮੇਰਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਉਹ ਚ ਮੈਂ ਵੁਜ਼ੂ ਕਰਨਾ ਸੀ ਤੇ ਘਰ ਮਿਲ ਗਿਆ, ਚਾਹ ਮੈਨੂੰ ਇੱਥੋਂ ਮਿਲ ਗਈ ਹੈ, ਬਿਸਕੁਟ ਚੰਗੇ ਮਿਲ ਗਏ ਨੇ, ਮੈਂ ਇੱਥੇ ਰਹਿਣਾ ਵੀ ਚਾਹਵਾਂ ਤਾਂ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਰਲਾਉਣਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਅਸਲ ਗੱਲ ਕੀ ਹੈ, ਘਰ ਮੇਰਾ ਇੱਥੇ ਆਪਣਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਪਰ ਜਿੰਨਾ ਤੇ ਹੈ ਨਾ ਉਹਨਾਂ ਨਾਲ ਮੇਰਾ ਤਲਕ ਹੈ। ਨਮਾਜ਼ ਨਾਲ ਸਿਰਫ ਬੰਦਾ ਬੁਰਾਈਆਂ ਤੋਂ ਬਚਦਾ ਹੈ, ਰੋਜ਼ੇ ਨਾਲ ਬੰਦਾ ਮੁਤਕੀ ਬਣਦਾ ਹੈ। ਜੰਨਤ ਵਾਸਤੇ ਅਮਲ ਕਿਹੜਾ ਹੈ? ਜੰਨਤ ਵਾਸਤੇ ਜਿਹੜਾ ਅਮਲ ਹੈ ਉਹ ਕੂਨ ਮਾ ਸਵਾਦੇ ਵੀ ਹੈ, ਸੱਚਿਆਂ ਦਾ ਸਾਥ ਦੇਣਾ ਜੀ, ਸਾਥ ਦੇਣਾ ਜੀ, ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰਾਂ ਚ ਸਾਨੂੰ ਪਨਾਹ ਮਿਲ ਜਾਣੀ ਹੈ। ਇੱਕ ਹੁੰਦਾ ਅਲੈਹ ਸਲਾਮ, ਇੱਕ ਹੁੰਦਾ ਅਲੈਹ ਲਾਨਤ। ਅਲੈਹ ਸਲਾਮ ਉਹਨੂੰ ਆਉਂਦੇ ਨੇ ਜਿਹਦੇ ਉੱਤੇ ਸਲਾਮ ਹੋਵੇ, ਤੇ ਅਲੈਹ ਲਾਨਤ ਕਿਹਨੂੰ ਆਉਂਦੇ ਨੇ? ਜਿਹਦੇ ਉੱਤੇ ਲਾਨਤ ਹੋਵੇ। ਸੁਣ ਲਓ ਆਖਰੀ ਗੱਲ ਗੌਰ ਨਾਲ, ਅਲੈਹ ਸਲਾਮ ਤੇ ਘਰਾਂ ਚੋਂ ਕਈ ਜੀ ਸੱਚੇ ਦਾ ਸਾਥ ਛੱਡ ਕੇ ਜਹਨਮੇ ਤੁਰ ਗਏ, ਤੇ ਅਲੈ ਲਾਨਤ ਦੇ ਘਰ ਵਿੱਚੋਂ ਜੀ ਸੱਚੇ ਦਾ ਸਾਥ ਦੇ ਕੇ ਤੇ ਜੰਨਤ ਦੇ ਘਰ। ਕਿੱਡਾ ਵੱਡਾ ਅਮਲ ਹੈ! ਨਹੀਂ, ਮੈਂ ਖੋਲ ਕੇ ਗੱਲ ਕਰਦਿਆਂ, ਹਜ਼ਰਤ ਨੂਹ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ, ਬੋਲੋ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ, ਤੇ ਫਿਰਾਉਨ ਅਲੈਹ ਲਾਨਤ, ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੀ ਬੀਵੀ ਜਹਨਮ ਚ। ਸੌਖਾ ਤਰੀਕਾ ਇਹ ਵੇ, ਉਹਦਾ ਮੁਲਾਜ਼ਮ ਹੋ ਜਾਂਦਾ, ਉਹ ਆਪ ਹੀ ਰੱਖ ਲੈ।
ਇਹਨਾਂ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਨੇ ਉਹਦਾ ਜ਼ਿਕਰ ਉੱਥੇ ਕਰਵਾਇਆ ਜਿੱਥੇ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ ਕਰਨ ਦਿੰਦਾ।
اللہ فرمائے میں بھی اتھے اتھے کروانا ہے جتھے کہ کدی نہ ہویا ہوئے جتھے جتھے خالق کی رضا چاہیے اتھے اتھے اے پہنچے نے جتھے جتھے اے پہنچے نے اتھے اتھے اللہ انہاں دا ذکر بسم اللہ ہاں سید اللہ حسن شاہ صاحب تشریف لائے مولا انہوں سے تے کامل عطا فرمائے اللہ جبال ہمیشہ جو آباد و شاد رکھے ساری قوم دے فخر مبلغ قوم شیعہ اور مبلغ اسلام الحمدللہ تشریف فرمانے دو جملے تے اجازت سفارش لوگ منگتے ہیں سارا دن سفارش آپ ہی آ جاتی ہے تعلق ہوئے تعلق ہوئے تو تھانے ماڑیا پیچھے بڑے آ جاتے ہیں بڑے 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 بندے میں تھانے ہوں دے ویکھے نے پھر بھی گل لیکن پتہ ہوتا ہے دے پتر بھی چنگے نے یہ دے پتر یہ بھی چنگے نے لوگ پوچھنا چاہیے سر تسی تھانے کدھر آئے ہو اوندا ایتھے اپنا ایک بندہ ہے سارا اٹھایا گیا پتا ہوگا سارا خاندان کدی اندر نہیں آیا یہ تو بندے ہی ہور طرح دے نے انہاں دا تھانا واسطہ کی یا کہ حاج صاحب تسی کدھر آئے ہو وہ ایتھے ایک بندہ یار اپنا پھنس گیا تساں غور نہیں فرمایا ایتھے ایک بندہ اپنا پھنس گیا تے اپنے سارے ایڈے چنگے نے کہ انہاں دا چوڑ ہی پورے علاقے وچ کوئی نہیں پھر آندے نے اپنا پھنس گیا وہ بندے پوچھدے نے کہ انہاں دا کیڑا پھنس گیا وہ پھر دسدے نے کہ انہاں دا نوکر ہے میں شرابی دی سفارش نیک بی بی کر کے دیکھی شرابی دی شراب ہوندے پیا نمبردار ہوندا سارے پیا اندر آ گیا تے نیک بی بی سفارش کرن لگی کہن لگی مولوی چھڑا ہوئے ہوں منڈا چل گیا میں کہ اماں اس نے شراب پیتی تے اندر آ گیا دفع کر سارا پنڈ دے خلاف کہن لگی سارا پنڈ خلاف ہوے وی چنگا بڑا میں تینوں دی چنگائی کی لبھی کہن لگی ساڈا پنڈ ایک میل وڈی سڑک تو میں تے میری تھی شام دے ٹائم سودا لے کے سڑک تے آئی ہاں پنڈ جان نو تانگا کوئی نہیں سی چنگ چی کوئی نہیں سی میں پریشان سب شام ہو گئی تھی نال ایک کلو آ گیا کار تے کیڑا اج نو سارے پیڑا دے اس شام نے مینوں آ گیا کہ اما پنڈ جانے میں پتر جانا تے پنڈ ہی تے کہن لگا میں تو اما کلا پنڈ پہ جانا اما گلی سیل خالی ہے تم ہی پیچھے بہ جا تے اب میری بہن بھی پیچھے بہ جائے مطلب کسی دیا تینا دا حیا کیتا ہوئے بندہ پیڑا بھی ہوئے تو سفارش کرنے ٹر جاندے نے سفارش دی امید رکھنی چاہیے لیکن ایک گل ہے جدوں کسی دی اولاد دا حیا کیتا ہوئے اور قیامت کے دن ہمیں ان کی شفاعت سے بہرہ مند فرما کدی تاریخ اٹھا کے سوچ ہاں جننے بندے نبی دی سفارش میں منگ دینے اینا نبی دیا پترانا کنا کوئی آگیتے اینا مصطفیٰ دیا دیا نا کنا کوئی آگیتے اجنی تعداد تک سگی دیئے میں مذہب دیگر نہیں کر رہا دس دس گھنٹے انتظار کر دے نے لوگ اندر چاچا پتر تیرا جوان فوت ہو گیا رات تک قتل ہویا کدوں دفن کرنا ہے وہ اندر ٹائم کوئی نہیں تسی جنازہ پڑھ لیا تے جاؤ میں راضی ہاں میری دی نے فون کیتا میں ڈر پئی آئی جائے گی نا میں کلا بھی مروں گا جدو آئے گی میں دفن کراں گا کیونکہ میری دی نے فون تے آکھیا بابا منہ بخار تو پہلا میرے Let's go.
میں موجود ہوں، ستر میل، ستر فرمان، ستر پیاریاں، ستر قدم، اس مجلس جو اٹھ گئے نہ پڑھی قرآن تے نہ پڑھی حدیث، اس مجلس جو اٹھ گئے اوتھے کھلو کے ستر قدم لائی ہاں، ستر قدم، ستر قدم دے نشان لا کے پھر کھلو کے بیٹھی، پیر کتھے سی پیر دی تیر نہ رہو میرے عزیزو، دو ہی گلاں نے، یا الفت نہ اٹھایا جاتا ہے